السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم الأستاذ كريم ايكونوميست في الفيديو الجديد. الفيديو خاص بالكوريكسيون ديال واحد ليكزامان ديال بروبليم ايكونوميك سوسيو بي اس ديال سيمستر 3. اكزامان ديال بروف جوهري خاص بكلية الاقتصاد بأكادير. دونك هاد الاكزامان اللي فيه 25 كيستيون كي سي ام، يعني كل كيستيون يقدروا فيه يكونوا فيه ريبونس ولا اكثر اللي هما صحاح. دونك غنبداو بالكيستيون الاول اللي هو سولون ليكونوميست شامبتر، جوزيف شامبتر. دونك بالنسبه لجوزيف شامبتر معروف لا تيوري ديالو اللي كتقول لك بان لينوفاسيون ا لوريجين دو لا كرواسونس ايكونوميك، يعني كيقول لك بان لا سورس ديال لا كرواسونس ايكونوميك هو لينوفاسيون ولا البروغري تكنيك. دونك جوزيف سامبتر واحد ليكونوميست اللي هو ايكونوميست اللي هو اوتريشيان نمساوي، اللي كانوا عنده دي تيوري معروفين بحال هذا ديال لينوفاسيون، بحال لي فليكتياسيون ايكونوميك، بحال تيوري ديال لا ديستراكسيون كرياتريس، وكما قلت لكم ديال لينوفاسيون. دونك هذا كيسيون كيحطو الاستاذ تيسولكم مثلا على شامبتر تيقول لك شنو هما لي تيوري ديالو. قلنا كاينه الفليكتياسيون ايكونوميك، كاينه لا ديستريكسيون اي كرياتريس اي انفان لينوفاسيون. دونك بالنسبه لهاد الكيستيون هذا selon l'économiste Schumpeter, le progrès technique entraîne uniquement de la création d'emplois, uniquement de la distraction de l'emploi, une phase créatrice de l'emploi, une phase destructrice de l'emploi, où le progrès technique n'a aucune influence sur l'emploi. هنا جواب صحيح هو هاد جواب صحيح هو هاد دي سي الجواب الصحيح. هاد بوغ شامبتر راه كيقول لك بان لينوفاسيون ولا البروغري تكنيك عنده واحد اونترين واحد لا فاز كرياتريس دو لومبلوا، يعني ملي كيكون عندنا كرواسونس ايكونوميك راه هاد البروغري تكنيك كي كريي لينا لي زومبلوا. اما الا كانت عندنا ديبريسيون ايكونوميك ولا ريسيسيون، دونك هاد البروغري تكنيك كيدمر لومبلوا، تيكون عنده واحد لا ديستريكسيون دومبلوا. دونك جواب صحيح هو سي. دابا كيستيون 2 بور شامبتر اوسي. Pour Schumpeter, le progrès technique est extérieur à l'économie. Le progrès technique joue un rôle essentiel dans l'activité économique. L'innovation apparaît de le temps, ou là, l'innovation apparaît de façon groupée. نبداو بالريبونس A. Le progrès technique est extérieur à l'économie. Non, بالعكس راه جوزيف شامبتر كيقول لك بأن le progrès technique n'est pas considéré comme extérieur de l'économie. يعني هذه خطأ. Le progrès technique joue un rôle essentiel dans l'activité économique. Donc هذه بيرا صحيحة. Si l'innovation apparaît tout le temps, non خطأ. L'innovation apparaît de façon groupée à un moment donné. هادشي اللي كيقول هو كيقول لك بأن les innovations apparaissent de façon groupée. يعني كيقول لك l'innovation apparaît en grappe، يعني كيبانو بحال شي غراب، يعني بحال داكشي ديال العنب تيبانو اون غراب دو فاسون غروبي، ولكن ا ان مومون دوني. دونك جواب صحيح هو هاد الدي هذا. دابا الكيستيون نيميرو 3. Les conclusions de la théorie de Harold Domar et préconise. Donc كنعرفو la théorie de Harold Domar. Harold Domar ce sont deux économistes keynésiens اللي تكلموا على لا كرواسونس ايكونوميك، سورتو لا كرواسونس اكزوجين، اللي قال لك بان لا كرواسونس ايكونوميك السورس ديالو هما دي فاكتور اكسترن اللي هما لانفستيسمون اي ليبارن. وهارود دومار هما افيك لانترفونسيون دو ليتا. هما كيقول لك بان ما كاينش كرواسونس ايكيليبري ا لون تيرم، كاين غير كرواسونس ديزيكيليبري هو اللي كاين. هما بحال الافكار ديال كينيز، هما شويه كيخدموا بلانسيرتيتود. دونك les conclusions de la théorie Harold Domar préconisent A. La croissance se relie directement à l'épargne. B. La croissance se relie indirectement à l'épargne. C. La croissance n'a aucun lien avec l'épargne.
dès la croissance ne peut être mesurée. Donc الجواب صحيح هو A. حيت بالنسبة لهارود دومار بجوج تيقول لك بأن la croissance راه se relier directement à l'épargne et à l'investissement. Question رقم 4. La théorie de Robert Solow. Robert Solow واحد l'économiste اللي هو نيو كلاسيك اللي تا هو تكلم على لا تيوري دو لا كرواسونس اكزوجين، يعني كيقول لك بان لا كرواسونس ايكونوميك يجي بواحد لي فاكتور اللي هما اكسترن. باغمي هاد لي فاكتور اسونسييل اللي عند روبرت سولو اللي ولا كيعتبروا هو السورس ديال لا كرواسونس اللي هو البروغري تكنيك. دونك pour Solow, les pays dominés peuvent potentiellement connaître une croissance relativement rapide. Oui, هذا صحيحة. Les taux de croissance tendent à ralentir à mesure de l'augmentation du revenu. Donc هذا صحيحة. Et هو كيقول لك بأن les pays pauvres, les pays riches, les pays pauvres peuvent rattraper les pays riches par la loi du rendement décroissant. L'épargne et l'investissement sont les seules données importantes de la croissance. Non, khata. Et tu vois qu'il dit que les sources de la croissance, l'investissement, l'épargne, croissance démographique et le progrès technique. L'essentiel c'est le progrès technique. L'acquisition des nouvelles techniques n'a aucune influence sur la croissance. خطأ. حيت هو كيقول لك بالعكس l'acquisition ديال لي نوفيل تكنيك عنده واحد لانفلونس كبير على لا كرواسونس ايكونوميك. دابا نشوفو كيسيون رقم 5. كيسيون 5 لا كرواسونس اي كالكولي واش on incluant inflation en utilisant un PIB non corrigé de l'augmentation de l'indice des prix ou là en monnaie constante ou là en pourcentage de l'épargne brute. Donc هنا بالنسبه لا كرواسونس راه كاين دو ميثود باش كيتحسب لا كرواسونس. كاين لو طو دو كرواسونس نومينال وكاين لو طو دو كرواسونس ريال. لو طو دو كرواسونس نومينال هو كيتحسب لو بي اي بي نومينال، والبي اي بي نومينال كنعرفوا ان كندخلوا لانفلاسيون فيه. باغ كونطخ لو طو دو كرواسونس ريال كيتحسب البي اي بي ريال، والبي اي بي ريال توجور كتخدم بالموني كونستانت ولا بالبري كونستانت وكنيغليجيو ليفي دو لانفلاسيون، يعني ما كيكونش ليفي دو لانفلاسيون. دونك على حساب داكشي نقدر نقول لك ان الجواب صحيح هو ا وحتى بي. دابا كيسيون 6 la croissance intensive. La croissance intensive c'est quoi? La croissance intensive هو واحد la croissance économique اللي هو le résultat ديال l'utilisation efficace des facteurs de production sans l'augmentation des effectifs. يعني الeffectifs كيكونوا نول، يعني كنحافظوا على نفس لي زيفيكتيف اللي عندنا ديال لي فاكتور دو برودكسيون وكنستعملوهم بواحد الطريقه افيكاس. دونك كيكون عندنا كرواسونس ايكونوميك اللي هو لا كرواسونس انتونسيف. دونك انترين ان بيس دي زيفيكتيف نو، بالعكس هو كيبقاو لي زيفيكتيف ستابل ما كيتغيروش. نو جينير با دومبلوا سيبليمونتير، وي حيت راه ما كنزيدوش لي زيفيكتيف ديال ترافايور. créer un écart entre les riches et les pauvres, non. Génère des créations de l'emploi, non. Question numéro 7. La crise financière et l'origine. La crise financière, اللي كانت في l'Amérique في 2006, 2007 et 2008. La crise ديال subprime. Donc, واش forte demande de crédit de logement aux États-Unis d'Amérique. وي صحيحة هادي. حيت السبب ديال لا كريز هي السي برايم، والسي برايم هما سو سون دي كري دو لوجمون، يعني دي بري بونكير كيعطوهم لي بونك الناس اللي عندهم دي روفوني اللي هما فابل. دونك هذا هو السبب ديال لا كريز. بيت داميليوري لو راسيو كوك، وي صحيحه حتى هذه، حيت راه كان السبب هو هذاك لو راسيو كوك اللي كان في لاكور ديال بال واحد في 1988. L'introduction de la titrisation.
لا تيتريزاسيون راه كانت سبب من الاسباب ديال الكريز. راه من الاسباب ديال الكريز هو هذوك سي برايم ولا تيتريزاسيون. من بعد نشوفوا شنو هو تيتريزاسيون. دونك جواب سي صحيح. دونك le modèle de croissance théorique nous permettant de mieux comprendre la croissance des évolutions des investissements et d'épargne, les connaissances des évolutions des investissements et d'épargne, les connaissances des évolutions de taux d'épargne et de taux d'intérêt, les connaissances des évolutions de taux d'épargne, de taux de croissance démographique, l'innovation technique, d'autres facteurs connexes sur la production et la croissance, les conséquences des évolutions des taux d'intérêt, des taux de croissance démographique et des innovations techniques. جواب صحيح هو سي. لي تيوري ديال لا كرواسونس ايكونوميك كلهم، يعني لي تيوري ديال هارولد دومار، تيوري ديال روبرت سولو والتيوري ديال جوزيف شامبتر، كلشي جا معاهم هاد لي ريبونس سي. كيسيون 9 دابا لا كرواسونس اكستنسيف. دابا لي فورم ديال لا كرواسونس كاين جوج، ولا لي تيب دو كرواسونس كاين جوج، كاين كرواسونس انتونسيف وكاين كرواسونس اكستنسيف. لا كرواسونس اكستنسيف هو لوغمونطاسيون ديال لا برودكسيون، كتكون السبب ديالها هو لوغمونطاسيون دي كونتيتي فاكتور دو برودكسيون. دونك augmentation des quantités facteurs de production avec diminution d'emploi خطأ. augmentation des quantités facteurs de production avec accroissement de l'emploi دي صحيحة. donc هنا diminution des quantités facteurs de production avec maintien d'emploi خطأ. augmentation des quantités des facteurs et de production avec maîtrise d'emploi خطأ. question 10 parmi les facteurs qui ont joué un rôle dans l'expansion de la prix-guerre au Japon. Donc, on a le haut niveau de l'investissement nouveau. Oui, هذه صحيحة. حيت راه السبب ديال كانت عندنا واحد زعما اكسبونسيون ديال الجابون لا كرواسونس هو les investissements, développement des investissements. L'exportation des nouvelles technologies vers les pays étrangers خطأ. بالعكس l'importation هي اللي صحيحة. Le développement des services financiers bancaires خطأ. L'expansion accélérée du secteur agricole خطأ. بالعكس l'expansion accélérée du secteur non agricole. Donc الجواب صحيح هو A. Parmi les changements effectués par la Turquie lors de son processus d'adhésion à l'Union européenne, on note يعني les secrets ديال le modèle de croissance de la Turquie. شنو هو الاسرار ديال التفوق ديال la croissance en Turquie. La régression de la demande intérieure خطأ. L'augmentation des taux d'impôt خطأ. C'est les valorisations des produits nationaux صحيحة حيت عطاو قيمة للمنتوج الوطني ديالهم. L'accroissement des rôles des secteurs privés dans l'économie turque حتى هي صحيحة. دونك الجواب الصحيح هو سي او دي. دابا ليكونومي دي سنغافور شنو هما الاسرار ديال التفوق ديال الاقتصاد ولا النمو الاقتصادي في سنغافورة. دونك grâce au service bancaire et financier صحيحة هذا من الاسرار ديالهم. commerce et navigation حتى هي صحيحة. Donc commerce et navigation حتى هي صحيحة. هي صحيحة. Le secteur agricole خطأ. tourisme chantier naval et raffinage de pétrole حتى هي صحيحة. دونك هادو هما كلهم صحاح يعني الأسرار ديال دونك هاد A و B et D. دابا نشوفو لي كيسيون سويفونت. Le modèle de la croissance de la Malaisie a pour force. شنو هما لي فورس ديال la croissance de la Malaisie؟ أول حاجة système éducatif performant صحيحة حيت من الأسرار ديالهم من أسرار التفوق ديالهم هو l'éducation. لأن أي دولة بغات تفوق في الاقتصاد ديالها اول حاجه خصها تبدا بها هو التعليم ليديكاسيون التربيه والتعليم حيت راه هما الاسرار ديال كلشي. دونك يعني ان الجواب دونك الجواب ا صحيح هو ا. بي دي فيبل تو دامبو خطا. اون ايكونومي انديبوندون دو لا دوموند اكسترن لا بالعكس هذا راه فيبليس بالنسبه ليه. لو ديفلوبمون دو لا فينانس اسلاميك هو صحيحه. دونك الإجابة الصحيحة هو A ou C. D'abord question 14. Parmi
les atouts du Maroc en site. شنو هما les forces ديال l'économie marocain. اول حاجه emplacement stratégique du royaume, معروفه بان البوزيسيون استراتيجيك دي ماروك جاو عنده واحد البوزيسيون اللي هي مزيانه بزاف اللي كتساعدو في النمو الاقتصادي ديالو. دونك اصحيحه. exportation spécialisée en agriculture وصحيحه حتى هي. population à vocation jeune حتى هي صحيحه. système éducatif très performant خاطر بالعكس لا parmi les faiblesses ديال الماروك هو سيستيم ايديكاتيف. عنده سيستيم ايديكاتيف عنده هو مال بزاف خايب، يعني ماشي شي حاجه اللي هي بيرفورمون، يعني فيبل المغرب في السيستيم ايديكاتيف. دونك 15 durant les 5 dernières années l'économie marocaine privilégiée. دونك شنو دار المغرب في هاد 5 سنين الاخيره؟ دونك l'accélération industrielle، وي داروا دوك لي بلان d'émergence industrielle, la compétitivité des entreprises, voilà, les entreprises marocaines voilà, compétitives, la baisse, donc c'est la baisse de la dette خطأ, la marginalisation de l'Afrique خطأ تاهي بالعكس المغرب راه تقيمة l'Afrique ماشي يهمش l'Afrique. Donc on entend par le chômage frictionnel. Le chômage frictionnel هو واحد الشوماج اللي هو شوماج فولونتير، هو شوماج دو بلان امبلوا، يعني واحد خدام وما كتعجبوش الخدمه وكيخرج منها كيقلب ما احسن. دونك لا سيساسيون فولونتير دو لومبلوا. دونك صحيحه. البيرت سيزوني دو لومبلوا خطا، لو ديفيسيل دو لومبلوا خطا، لو روكماسي الوتوماتيزاسيون خطا. 17 le modèle de croissance marocain montre plusieurs signes d'essoufflement. دونك يعني المغرب عانى من واحد المشاكل في الاقتصاد ديالو. شنو هما؟ لاغرافاسيون دي ديزيكيليب ماكرو ايكونوميك صحيحه، حيت داكشي اغرافا بزاف ديزيكيليب ماكرو ايكونوميك سيرتو لا بالونس كوميرسيال و ديفيسيت بيدجيتير. دونك ديمينيسيون دي ليبارن خطا، ديزيكيليب ماكرو ايكونوميك خطا، لوغمونطاسيون نون ميتريزي دو لا ديت بيبليك خطا. وجاب صحيح هو هذا. دونك لو شوماج ستركتوريل، le chômage structurel هو chômage involontaire، السبب ديالو هو changement ديال structure économique. donc un chômage de plein emploi خطأ، هذا chômage de plein emploi هو frictionnel volontaire خطأ، massif et permanent صحيحة. donc هذا سي جواب سي صحيح. résultat d'un déséquilibre entre l'offre et la demande هي صحيحة. question 19 parmi les conséquences du chômage montée de la facture sociale de l'État. Oui, bien sûr. Et qui aide les dépenses de l'État et les canaux de chômage. Augmentation des inégalités sociales. Mais qui compte chômage, a donc tafawut الطبقي qui تزاد. Augmentation de la croissance. بالعكس chômage راه كيدير لك la diminution de la croissance. ماشي augmentation. Les conséquences du chômage. La montée de la pauvreté وصحيحه كتزاد لا pauvreté. augmentation de la consommation بالعكس الشوماج راه الناس ما خدامينش دونك يعني لا كونسوماسيون كتنقص. لا بيس دي كونفلي سوسيو بالعكس الشوماج راه كيزيد لك لي كونفلي سوسيو. بيس دو لا دوموند راه يعني هذه صحيحه. لا بيس تنقص لا كونسوماسيون يعني لا دوموند دونك دي صحيحه. La crise financière de 2007 est marquée par une crise d'insolvabilité des banques. راه ماشي لي بونك اللي كانوا انسولفابل، راه لي ميناج، يعني دوك الناس اللي كسلفتهم البنك هما اللي كانوا انسولفابل. ماشي ان كريز دانسولفابيليتي دي بونك، ان كريز دانسولفابيليتي دي ميناج هما اللي ما قدروش يخلصوا البنكه. ان كريز دو ليكيديتي سور لو مارشي بونكير. وي صحيح، حيت لي بونك بقاو كيعطوا الكريدي للناس ولكن بلا غارانتي حتى ما لقاو باش يردوا فلوسهم. ابوندونس دو ليكيديتي سور لو مارشي خطا. دونك جواب صحيح هو بي. لو مارشي مونيتير راه معروف سي ان مارشي دو كور تيرم. في جوج ديال الانواع ديال لي مارشي، فيه المارشي انتر بونكير والمارشي élargi ولا كيتسمى المارشي دو تيتر دو كريونس نيغوسيابل. دونك صحيحه. دونك مارشي موين كور تيرم هذا مارشي فينونسي كومبوزي دي مارشي انتر بونكير اي دو تي سي ان صحيحه. هذا مارشي دي زاكسيون لا راه بي او دي خاص بالمارشي فينونسي. لا تيتريزاسيون، تيتريزاسيون هي لا ترانسفورماسيون ديال لي كريدي بونكير اون تيتر بورسي، هي هادي.
Donc la transformation des actifs bancaires en titres boursiers صحيحة. حيت الاكتيف بانكير هما دوك لي كريدي اللي كيعطيو الناس. حيت دابا الكريدي اللي كدير البنكه راه كيبان في الاكتيف ديالها كنتو. دونك اصحيحه لا ترانسفورماسيون دي باسيف بانكير اون تيتر نيغوسيابل خطا. دي تيتر بورسي ا لوريجين دي زاكتيف بانكير راني سي هادي تاعي قلبهم تاع هادي صحيحه نفس سينيفيكاسيون. دي بري بانكير transformés en titre de boursier négociable. طيب صحيحة. Donc ACD. Le système financier marocain n'a pas pâti de la crise financière. المغرب قال لك ما تأثرش بلا crise financière اللي كان في 2006, 2007 et 2008 grâce à la finance islamique non خطأ, grâce au strict respect des règles prudentielles de Bâle 2 وصحيح. grâce à son intégration de la finance mondiale non بالعكس المغرب لازم يتأثر. هو دار لي ريغل بريدونسيال ديال بال 2 وما كانش عنده انتغراسيون في الفينانس مونديال داكشي علاش grâce à sa rigidité de financement خطأ. 25 questions l'akhir. On entend parler marchés dérivés. Les marchés dérivés هما le lieu de convertir du risque des marchés des capitaux. جواب صحيح هو دونك جواب صحيح هو بالنسبه للمارشي ديميسيون دو نوفو تيتر هذا كيتسمى المارشي بريمير. دونك الجواب الصحيح هو دونك نتمنى انكم استفدتوا من هذه الاكسبليكاسيون هذه. الى اللقاء واتمنى لكم التوفيق ان شاء الله في الاكزام ديالكم.